السلام علیکم سنگت، ڳالھ ایویں تساں سمجھو جیویں۔ سنگت، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل ڈھول سرائیکی ولاگ۔ سب توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو، ویڈیو کوں مکمل لائک we ضرور کرسو۔ سنگت، تساں دلچسپی نہیں ݙیندے پئے، اساں وی کہیں ویلے ویڈیو بݨیندے ہیں تے کہیں ویلے ولا بزی تھی ویندے ہیں تے کہیں ویلے گزران وچ تے کہیں ویلے کتھاں۔ مہربانی کرو سنگت، محبتاں ݙتا کرو، ولاگ کوں مکمل ݙٹھا کرو تے ویڈیو کوں شیئر وی کیتا کرو۔ سنگت، اور ٻئے دو بھیڄ کے ویڈیو کوں شیئر کر ݙیو۔ ساݙے جتنا ویوز آسن، انشاءاللہ اساں فل محنت کریسوں، ڈیلی دی ویڈیو اپلوڈ کریسوں، باقی تہاݙے محبتاں آسن۔ اساں جیڑھے نویں نویں ماحول بݨیسوں، جتھے تک ونڄݨا تہاکوں چکر لویسوں، ہر ہر ماحول وی ݙکھیسوں۔ باقی سنگت، اڄ ساݙی تیاری بݨدی پئی ہے پار ونڄݨ دی۔ پار کتھاں؟ علی پور جتوئی۔ باقی ڄلدے پئے ہیں جتوئی مسجد۔ اونویں جتوئی شہر مشہور ہے، باقی مسجد جیڑھی بݨی کھڑی ہے، او کوٹلے وچ ہے۔ باقی کوٹلے مسجد ڄلدے پئے ہیں ݙکھاوݨ۔ جیڑھے دوست ݙٹھی کھڑے میکوں کمنٹ کرسن، جیڑھے کائنی ݙٹھی کھڑے، او میکوں ݙسیسن۔ باقی اتوں ونڄݨا چوک قریشی کنے ٻہوں سفر ہے، اساں ویسوں کوٹ منگلا کنے تے ٻیڑی دے اتے ٻہہ کے۔ باقی اساں ڄلدے پیوں پار۔ باقی جیڑھے دوست کوں، اونویں تاں اللہ دا گھر ہے، ٻہوں سوہݨا ہے۔ جیڑھے جیڑھے دوست کوں ماحول مزہ چنڳا لڳے، اچھا لڳے، کمنٹ وچ ماشاءاللہ ضرور لکھو۔ باقی سنگت، ڄلدے پئے ہیں پار، باقی ویڈیو کوں مکمل ݙیکھسو، باقی محبتاں ݙیسو۔ آزاد تھی ونڄاں۔ غلام ہاں، نوکری دی زندگی ہے، میں آزاد تھی ونڄاں۔ انہیں دعا منگی ہے، فرمایا ݙوجھی دعا، فرمایا کہ میں غریب ہاں، امیر تھی ونڄاں۔ انہیں دعا کیتی ہے، فرمایا تریجھی، فرمایا میرا مالک یہودی ہے، اللہ اونکوں ایمان دی دولت ݙے ݙے، مسلمان تھی ونڄے۔ او وی دعا منگیج ڳئی ہے۔ فرمایا چوتھی، فرمایا چوتھی اے دعا ہے کہ اللہ میرے تے میرے مالک دے گناہ معاف فرما ݙے۔ پروگرام مک ڳیا، او غلام ٹریا، مالک کول جݙاں پہنچا تے دیر نال پہنچا، کیونکہ وقت کجھ زیادہ لڳ ڳیا۔ تے مالک پچھدا پئے، خیر ہے سوہݨا، کتھاں ڳئے؟ حضرت منصور بن عمار، میکوں یاد آ ڳئے، حضرت منصور بن عمار خطاب فرماوݨ والے ہن۔ تو او غلام نے آکھیا کہ حضرت منصور بن عمار تقریر فرمیندے ٻیٹھے ہن، تے میں محفل وچ ڳیا۔ انہاں آکھیا، چلو محفل وچ ڳئی تے کیا سݨ کے آئے؟ ڳالھ کوں سمجھدے؟ کیا سݨ کے آئے؟ تے چلو میکوں تے ݙس چا۔ تے اوں آکھیا سئیں ٻیا تے کجھ میکوں یاد کائنی، لیکن ہک فقیر نے سوال کیتے، اوں 4 درہم ݙے، تے میں 4 درہم ݙے کے تے چار دعاواں منگوا آیاں۔ تو مالک پیا آہدے اپݨے غلام کولوں، ݙس او کیڑھیاں دعاواں منگوا آئیں؟ فرمایا پہلی دعا اے منگوائی ہے کہ میں غلام